أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله المنعم المحسن الديان للفضل والجود والإحسان للكرم والمغفرة والامتنان. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل حين شرع الكفر في البلدان صلى الله عليه وعلى آله وأصحابه ما لمع القمران وتعاقب الملوان. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم عيد لله عليكم في عوائد الإحسان ورجاء نيل الدرجات والعفو والغفران. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقد قال رسول الله صلى الله عليه وسلم إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقال النبي صلى الله عليه وسلم فإذا كان يوم عيدهم يعني يوم فطرهم باها بهم ملائكته فقال يا ملائكتي ما جزاء أجير وفى عملا. قالوا ربنا جزاؤه أن يوفى أجره. قال ملائكتي عبيدي وإمائي قضوا فريضتي عليهم ثم خرجوا يودون إلى الدعاء وعزتي وجلالي وكرمي وعلومي وارتفاع مكاني لأجيبنهم فيقول ارجعوا قد غفرت لكم وبدلت سيئاتكم حسنات. قال فيرجعون مغفورا لهم. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وهذا الذي ذكر في ذلك اليوم كان فضله وأما أحكامه من صدقة الفطر والصلاة والخطبة قد كتبناها في الخطبة التي قبل. نعم بقية المسألتان فنذكرهما الآن. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الأول قال عليه الصلاة والسلام من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر. الثانية قال النبي صلى الله عليه وسلم يكبر بين أضعاف الخطبة يكسر التكبير في الخطبة العيدين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وصل على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى الخلفاء الأربعة الراشدين المهديين ومن تبعهم أجمعين إلى يوم الدين. فقال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان فقضاه
علي وأعلمهم بالحلال والحرام معاذ بن جبل وأفرزهم زيد بن ثابت وأقرأهم أبي بن كعب ولكل أمة أمين وأمين هذه الأمة أبو عبيدة بن الجراح رضوان الله تعالى عليهم أجمعين. فقال النبي صلى الله عليه وسلم الله في أصحابي لا تتخذوهم وردا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم ومن آذاهم فقد آذاني ومن آذاني فقد آذى الله ومن آذى الله يوشك أن يأخذه. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. إله العالمين مولا أهل الباب ان خوشیوں کو قبول و منظور فرما. آمین. عبادات کو قبول و منظور فرما. آمین. صدقات کو قبول و منظور فرما. آمین. جملہ سیئات و حسنات میں تبدیل فرما. آمین. مولا کریم جس طرح تیرے محبوب کا بھی فرمان تلاوت کیا گیا خطبے کے اندر تیرے محبوب نے جس طرح تلاوت فرمایا مولا کریم کہ عید الفطر کی نماز و صدقہ فطر کی ادائیگی کے بعد تیری طرف سے اعلان کیا جاتا ہے کہ اب تم گھروں کو بخشے بخشائے لوٹ جاؤ. مولا کریم سب کی بخشش فرما. آمین. مولا کریم سب کی بخشش فرما. آمین. مولا کریم سب کی مغفرت فرما. آمین. الہ العالمین ہم کمزور ہیں ہم سب کی خطاؤں کو معاف فرما. الہ العالمین ہمارے بس میں نہیں ہم کمزور ہیں. الہ العالمین ہم کچھ نہیں کر سکتے. مولا کریم ظاہری تیرے محبوب کے فرمودات کی روشنی میں ہم حکمرانوں کے ماتحت ہیں. مولا کریم جہاں جہاں مسلمان ذبح ہو رہا ہے بالخصوص غزہ میں الہ العالمین اور پورے عرض میں جہاں جہاں کفار کے نرغے میں مولا کریم ان کو اس سے محفوظ فرما. آمین. ان کو رہائی نصیب فرما. آمین. ان کو امن نصیب فرما. آمین. الہ العالمین ان کو امن نصیب فرما. آمین. دشمن کو خائب و خاسر فرما. آمین. الہ العالمین ہماری دعاؤں کو ان کے حق میں قبول و منظور فرما. آمین. الہ العالمین ہماری دعاؤں کو ان کے حق میں آمین. الہ العالمین ان کے غم کو ہمیں اپنا غم سمجھنے کی توفیق نصیب. آمین. الہ العالمین تیرے محبوب نے فرمایا مسلمان کی ایک عضو میں تکلیف ہو سارا جسم متاثر ہوتا ہے. ایک مسلمان کو تکلیف ہو الہ العالمین سب محسوس کریں. الہ العالمین ہم ان کی تکلیف کو محسوس کرتے ہیں ہمارا بس نہیں چلتا. مولا کریم ہمیں معاف فرما. آمین. ہم سب کو مجموعی طور پہ بحیثیت مسلمان ہونے کی معاف فرما. الہ العالمین جن کی ذمہ داری ان کو ادا کرنے کی توفیق عطا فرما. آمین. الہ العالمین اس مسجد کو آباد فرما. آمین. اس مسجد کی آبادی میں اس مسجد کی توسیع میں جن جن کا جو جو حصہ ہے جس جس طرح حصہ ہے الہ العالمین بقدر حصہ اپنی شان کے مطابق ان پر رحمت فرما. آمین. الہ العالمین پر رحمت فرما. آمین. ان کے حصہ اقارب جو تیرے پاس پہنچ گئے ان کی کروٹ کر مغفرت فرما. آمین. مولا کریم جو باقی ہیں ان کے مال جان عزت میں برکتیں عطا فرما. آمین. الہ العالمین ہمارے معاشرے کو پاک و صاف فرما. آمین. الہ العالمین نیکی کی توفیق نصیب فرما. آمین. برائیوں سے بچنے کی توفیق نصیب فرما. الہ العالمین ہمارے گھروں کو تلاوت کلام پاک سے نیکیوں سے آباد و شاد فرما. نمازوں سے آباد فرما. ہماری اولادوں کو نیک بنا. جو بے اولاد ہیں ان کو نیک صالح اولاد نرینہ نصیب فرما. جو بیمار ہیں ان کو شفا کامل عاجل مستمر نصیب. جو کچھ مانگ لیا وہ بھی قبول و منظور فرما. جو دلوں کے اندر ہے وہ بھی قبول و منظور فرما. اللہم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على حبيب خير خلقه محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين برحمتك يا